ہتھ کمبدے پن بالکل۔ اوئے یار، یار، چھوٹا جیہا ٹیلنٹ۔ تیݙی عمر کیا ہے؟ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ اللہ تعالیٰ کے فضل سے، کرم سے، شکر سے میں اڄ دا ولاگ کرݨے پئے شروع۔ جئیں بھرا ساݙے چینل کوں سبسکرائب کائنی کیتا، سبسکرائب کر گھنن۔ ہݨ بات کرݨے چٹپٹا تے مزیدار ولاگ۔ اے ݙیہدے پئے نا اتلا ہک کھلونا ہے۔ اچھا، جے دکان تے ہوندے تاں بندہ اے چھوٹے چھوٹے ٻال گھندن۔ تے تلوں ہے کٹ دی ہک موٹر۔ تے ہیندا مقصد اے ہے کہ ہک بندہ ایݙا چھوٹا ٻال ہے، او ہیکوں تیار کیتے بݨائیسی، ہیندے اندر لائیسی، تے تلوں تاراں لا ݙتیسی، ہݨ چلیسی، چلا تے ݙکھیسی، تاں ݙکھیسو کیں چلیسی، ہیندی ہوا آندی ہے زبردست، بہترین۔ اے سئیں ہݨ ہیکوں تیار کرݨا پئے، بالکل تیار کرݨا پئے۔ چھوٹا جیہا ٻال ہے تے اتنا ٹیلنٹ، ماشاءاللہ۔ اے وݙے تھی تے ڈاکٹر عبدالقدیر بݨسی، میکوں جی لڳدا ایویں۔ ڈاکٹر عبدالقدیر۔ اچھا، ہݨ چلسی ہی تھی کہ بݨینا پئیں؟ جی۔ اے اݙریا ویسی یا ہوا ہی چنڳی ہوندی ہے؟ ہوا۔ اچھا، ہݨ چلینا پئے۔ تے کیا لڳدی، کامیاب تھی ویسی ہے؟ ہیں؟ ہاں۔ چل ویسی؟ اچھا، سݙے تے سے چلدے یا نہیں چلدا؟ اوئے یار، اتے کراں۔ اوئے یار، ہوا ݙیکھو، اتنی ہوا آندی پئی، کیا ݙیکھو۔ اے پہلے چلائے نے نا، ہوا زبردست ہئی، لیکن ہݨ ولا اینکوں مضبوط کر چلیندے پن، کیونکہ تار نکل پوندی ہے۔ خیال کریں۔ اوئے، اوئے یار، یار، چھوٹا جیہا ٹیلنٹ۔ تیݙی عمر کیا ہے؟ 11 سال۔ 11 سال، 11 سال دی عمر ہے، دس پکھا تیار کیتے۔ ہائے ہائے، کیا ہوا آندی پئی ہے۔ اپݨے منہ تے ݙیہاں۔ ہک اپݨے منہ تے ݙیہاں، ہک منٹ۔ نکل پونی کیا؟ نکل دے۔ او یار، اتنی ہوا ہے۔ ہوا کیویں ہے؟ ݙیکھو، وال انہیں لݙدے پئے نہ کر۔ ݙیکھو۔ ہتھ کمبدے پئے بالکل۔ بند کرا دے۔ اے ݙیکھ۔ دس گودا۔ کلا چلے نا بھائی۔ میرے بند کر۔ اے بند تھی ڳئے۔ کیا ٹیلنٹ ہے۔ ݙیہدے پئے وے ہک چھوٹا جیہا ٹیلنٹ، لیکن تہاکوں اچھا لڳے تاں ساݙے ہی چینل کوں سبسکرائب کر گھنا، لائک کر گھنا۔ وت ملسوں، اللہ حافظ۔